علی‌الخصوص ورزشکاران و ورزش‌دوستان. هطویی که اطلاع دارید، ا روزان در حال و هوای بازی‌های جام جهانی ایساییم و به خاطر همین از دو تن از کارشناسای محترم دعوت بوکودیم تا در مورد کم و کیف بازی‌های جام جهانی و شرایط ا بازیان اموره صحبت بوکونیم. بدون وقفه شیم سراغ اولین کارشناس، آقای شوت‌زاده. بفرمایید. قربان، خیلی ممنون. خوبی دیگه، حالا هوای فوتباله. بله. هر جا شون دی، تاکسی میان، بقالی، سبزی فروشی میان، همه تلویزیون فوتبال نیا کون دی. بله. یه حالا هوایی داره. خب منم نظری دارم. نظر می‌شه که وقت برنامه خیلی کمه. یه فوتبال 90 دقیقه تومن بوده. آقا، الان یه خورده طولانیش بکنیم، وقت برنامه بیشتره، مردم دوست داره فوتباله. تایم دی، آقا، بود، مرگ دوستان داره، تو باشه. الان بیشتر من نقدی دارم، البته. بله، بله. بله. بازم شما خدمت ایساییم. خب، در مورد شما آقای فوتبال دوست. بله، بله، بله. بفرمایید، در مورد پیشنهادهای شما در مورد بازی‌های جام جهانی چیست؟ می نظر انه که قربان، ا دوره که بگذشته، ولی برای آینده ا جام جهانی من راهکار دارم. راهکار کی اصلاً چه عرض بکنم، شاهکار دارم آقا. عرضم به حضور شما، راهکار اول بنده انه اندازه ا زمین در حال حاضر کمه. افزایش زمین امان باید برش در نظر بگیریم. زمین باید یه خورده از جا دکشیم، یه خورده پیلدانه بکنیم زمینه. آفرین، آفرین. بله. بله، چرا؟ بله، چون 22 نفر آدم آقا ا کوچدانه زمین میان که نتونه بازی بکنه. یا باید از نفرات کم بکنی یا زمین باید پیلدانه بکنی که بتونی ا کار انجام بدی. بله، من بسیار نظر خوبی بود. بله، خب، شما پیشنهاد شما چیه در ادامه؟ من پیشنهاد دارم، راهکار دارم. بله. فوتبالی که دیشب پخش کوده چقدر ساز، چقدر تاثیرگذار بو. آقا، شاخ آفریقا داشتی و زیمبابوه. آقا، چیدمان سیستم بیده، 2، 3، 16، 18، 16. بله، بله. تعداد خب می‌تونم بیشمارم. آقا، چقدر قشنگ بازی بوکودی. اصلاً توپ دنبال بازیگر دوستی. بازیگر دنبال توپ نوشویی. آقا، چه خیلی زیبا بو اصلاً. راهکاره دی. راهکار چی؟ ولی من داره الان. بله. بینندگان عزیز، بسیار نظرات خوبی هم اشتباه داریم. بله، بفرمایید شما. عرضم به حضور شما راهکار دوم. راهکار دوم، بفرمایید چیسه، من شما خدمت عرض بکنم. چیسه؟ آها، چیسه؟ چیسه؟ راهکار دوم انه. راهکار دوم، ببینید، بازیکن در زمین وظیفش بازیه. تماشاچی برای چیشه فوتبال؟ برای اینکه گل بیدینه، عزیز من. آفرین، آفرین. برای اینکه، دقیقاً هنه. برای اینکه صحنه‌های خیلی زیبا بیدینه در فوتبال. بله، درسته؟ بله. خب. ا بازیکنان هر چی شوت زنه ده، استرس گیره اشانه، هر چی که شوت زنه ده، ا توپ شه ا دروازه رو جا رد به. بله، بله. بعضی موقع گیره ا کلاغ پلاغ، حیوان پیوانان، ا پرندیان گیره داغان کنه. می پیشنهاد انه. باید کد ارتفاعی در نظر بگیرید عزیز من. ا ارتفاع دروازه چی بکنید؟ افزایش بدید تا ا شوتایی که به پیش داخل دروازه قربان. مردم چی گناهی بکنه؟ مردم خیلی گل بیدینه ده آقا. هی اوت، اوت، اوت. از کنار دروازه به اوت میره. از روی دروازه. آقا چیه آقا؟ آقا در راستای کارشناس محترم حرف قشنگی بزه. آقا، تعداد توپ ایته بیشتر کنیم. یعنی دو تا توپ بابا، تعداد گل بیشتر کنیم. تماشاچی گل خواهه. آفرین، آفرین. به نظرم بهترین کاره. عجب پیشنهادی بدهید، عجب پیشنهادی بدهید. واقعاً برازنده شما کارشناسی. بله، شما بفرمایید. یه راهکار دارم من در رابطه با زمینه. البته نامه‌نگاری زیادی بکودم. بله. به کشورهایی که صاحب سبک فوتبالد، می نظر خیلی استقبال بکودم. ان راهکار نیه قربان. ان شاهکاری ایسه که در فوتبال باید خود جایگاه پیدا بکنه و بدرخشه. درخشش بده قربان. بله. نگاه بکنید، می پیشنهاد یا راهکار انه. به خاطر خطاهای زیادی که اتفاق دکفه و دور از چشم داور، معمولاً تا داور اره نگاه کنه، اون ایته پرت، ایته سرعت بزنه. خب، طرف کفه بیجی انه دنده درد گیره. خب، می پیشنهاد چیه؟ آقا، ان همه بازیکن همه زمین میان چی خوایم بکنیم؟ ها؟ به جای اون از بازیکن کم کنیم، به تعدادش چی کنیم؟ داور اضافه کنیم. آقا، چرا باید مثلاً سه تا داور بیسه، چهار تا داور بیسه؟ چرا اما هشت تا داور نداریم؟ چرا اما مثلاً 10 تا داور؟ آقا، مثلاً من خودم اعلام کنم، به ازای هر بازیکن سه تا داور بنید آقا. تلویزیون اصلاً پنج بعدی بومده جدیداً، سه بعدی نه. خب، فوتبال چرا نباید چند بعدی ببه؟ ایته بازیکن به چهار پنج تا داور پنج بعدی انه محاصره کنه ده قشنگ انه دیده که چه. ممنونم، ممنونم واقعاً از شما، واقعاً ممنونم. شما بفرمایید. اصلاً من خیلی خوشحالم، ام میزگرد خیلی تاثیرگذاره. بله، بله. چه راهکارهایی نه اصلاً میزگرد میاد. خیلی. آقا، من یک پیشنهاد درباره از زمین چمن. دقیق بگو از زمین چمن. مردم راهشون دره پا جیویزه کفه. چیکار؟ جیویزه. جیویزه کفه. یعنی فکر انگار که از چمن با آب و صابون بشوستی دیگه. تایت بگوی داری. نیه که مردم راهشون دره، ایوار یعنی پا سغلدومه، یعنی سغلدومه بزنه. سغول دومه. دومه. سغول دومه، یعنی باید تنه بزه زور خوش تای چینی که آقا، از زمینه چه استاندارد ببه. انا قبل از که بخوای واش بایه بوجه، ایسه گلی گاور وله کنید. خوره بچره اون به اندازه چمن استاندارد. که باید فوتبال آماده. البته زود اشانه برار بیرون. به اندازه، به اندازه. ها، بری بیرون دیگه. واقعاً نظرای خیلی جالبی اما امشب ایشنوستیم. بفرمایید شما. من ایتا راهکار دیگر دارم که بله. تقریباً شه گفتن که شاهکاره و اون ایجاد سیستم‌های مختلف در ایتا بازی فوتباله. آقا، اصلاً سیستم 3-5-2، 4-4-2 یا ننم 4-3-2 فلان، ان اصلاً مطرح نیه. سیستم باید متحول ببه. سیستم حمله باید یک کشویی ببه. خب؟ بیشتر توضیح دهید. کشویی. بله، کشویی یعنی چی؟ یعنی که مثلاً فوروارد باید حمله بکنه، یک ضرب. اصلاً اما هافبک چی خواهیم بکنیم آقا زمینه میان؟ هی که هافبک، هافبک. ا دفاع باید حمله بکنه، یک راست دریبل بزنه، بشه صاف بزنه گل میان. گل!